دو تحریک پیج سرا کہ سنگت بگندا، سنگت بگندا کہ مرچی حق دو تحریک۔ اچو گندے ادا بلدیاتی الیکشن ءَ ہمے کرگوشک ءِ پشتا تازی کچک کپتگ ات، بلے رسیتے نکو۔ یقین کنے، یقین کنے مکشی اگر دگہ دومی گاڑی بوتی دوشی کے اے ویڈیو ءَ ببلائیتے نا، ہما فلمی سین اتا۔ ما گاڑی ءِ توکا نشتگا کندگا ہاں، مولانا تقریر ءَ مشکلگا گوشی گدا۔ واقعی ارے گدا یہ نہ سمجھی۔ انچو کہ ما 75 سالے ہرانی دیما ما اکیا فریاد کرگا ہاں، نا نہ سمجھا۔ انچو آ ہم نہ سمجھی۔ انچو انگتا تک دو ایف I R بلکہ سیمی ایف I R درے پدا ہو۔ اے بھی میں واسطہ یک وشی ہم چنے کہ ما کار تو کنگا ہاں۔ کہ ما گراؤنڈ ءَ موجود تو ہستاں۔ ہما مردم کہ غریب و بزگینی، ما رواں آنی آواز و ہمکوپگ جوڑ باں۔ ہمچو کہ مئے واسطہ محبت کنوک دروکے، انچو کہ ہمے مات و گوار، انچو کہ ہمے برات و پیر و کماش درکا ہمے گوش مئے واسطہ ہما دلار و گدار ہم پدر بوانا۔ آ بھی ظاہر بوانا۔ اے باید انو بہ سمجھاں کہ کپن ماما تے ما گورا کتا، نو مئے تنا کل کنگ پش کپتا۔ باقی ما پر ہم نے۔ ہرچ وڑا شما مارا ٹارچر کنے، ہرچ وڑا مئے سرا شما تشدد کنے کہ ای ناامید بباں، ای مایوس بباں، ای تپنگ چست بکناں کوا برواں، یا تو ہمے پلیتے مکسک فیس بک و واٹس اپی، ہمے پلیتے مکسکانی وڑا برواں لوگا کمبل بہ ڈباں، بوسپاں، یا ہمے مئے نام نہادیں، ہمے جو 13 نمائندہ مکرانے، ہمے شری وڑا چوڑی دستا بکناں برواں پارلیمنٹ ءَ مننداں۔ بلے وتی عوام ءِ، بلے وتی عوام ءِ واسطہ، پہ وتی عوام ءِ حق ءَ گپ مجناں، چون جناں کہ مرچی سجیں بھتہ خور ہمے وت جوڑ بوتگاں۔ ہمے وت جوڑ بوتگاں، وتی واسطہ سہولت کار پیداک کتا ڈی سی و کمشنر ءِ شکلا۔ وڑ وڑے ادارہ آنی بوٹ پالشی جوڑ بوتگاں۔ وتی الگ یک فورسے جوڑ کتا، مئے گو شمئے سرا مسلط کتا کہ ای وتی حقانی واسطہ درکاہاں، آہانا ناامید بکنے کہ ای اسلحہ بزورا کوا برواں یا تو برواں لوگا بوسپاں در میاہاں۔ بلے واجہ مئے واسطہ لوگے وسپگ پہ ایمنی حرام ہے، حرام ہے مئے واسطہ۔